تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 414. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و منصور نریمان قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 414 تک‌نوازان.